کیتی۔ ادھوں تلوار آئی، قبلہ ادھوں اذان آئی ہے، شوکت بیٹا، ادھوں میرے پیر دے ہتھ وچوں تلوار ڈھٹی ہے، ادھوں ماں دی آواز آئی ہے، حسین، اماں آ ڳئے ہو؟ 8 سال دا ہا، ماں ٹر ڳئی، اڄ 58 سال دا ہے۔ اماں آ ڳئے ہو؟ فرمایا، میں آئی نہیں ہاں، میں تیرے نانے نال ٻیٹھی ہاں۔ اماں حکم کرو۔ فرمایا، بابے وانگوں تلوار چلائی ہئی، اذان ہوندی پئی ہے، ماں وانگ نماز تاں پڑھ چا۔ اماں میں نماز پڑھاں، میں قیام کراں، مینوں ویکھیں، رکوع کراں، مینوں ویکھیں۔ اماں جدݨ میں سجدہ کراں، میرے ول نہ ویکھیں۔ تسی رو رو کے تھکدے کیوں نہیں ہو؟ بندہ ہک دفعہ روندا ہے، بس ہو ویندی ہے۔ میں جیویں مصائب پڑھداں، پھر تہاݙیاں آنسو آ جاندیاں۔ کمال تہاݙے اتے اڄ نظر کرم ہے پنجتن پاک دی۔ تہاݙی کیا بات؟ اماں، اماں، جلے میں قیام کراں ݙیکھیں، رکوع کراں ݙیکھیں، جلے سجدہ کراں نہ ویکھیں۔ میرا بیٹا کیوں؟ فرمایا، میری گردن تے خنجر چلسی، توں کیویں ویکھسیں؟ اللہ راسی حسین جیڑھے ویلے قبلہ زین توں تلے زمین تے آیا، قیام کیتا ہے، کوئی نیڑے نہیں آیا، رکوع کیتا ہے، کوئی نیڑے نہیں آیا۔ جلے سجدہ کیتا ہے، شمر آہدا ہے، جیڑھا ایدی گردن جدا کرسی، میں سامرہ یا موصل دی گورنری ݙیساں۔ کوفی شامی 10 بے غیرت نیڑے آئے، مریجݨ آلا بھائی جان ہک اے، مارݨ آلے 10 ہن۔ جیڑھے ویلے میرے پیر دے نیڑے آئن، تلواراں ڈگ پئیاں ہن، ہتھ انہاں دے خالی ہو ڳئے۔ شمر آہدا ہے، کیوں نہیں وے مریندے؟ آہدن، کیویں ماریے؟ مارݨ پونے آئے۔ غیب وچوں آواز آندی ہے، نہ مارو، دھی ݙیہدی کھڑی ہے۔ نہ مارو، ایدی 4.25 سال دی دھی ہے، جیڑھی آہدی ہے، مینوں ایدے بغیر نندر نہیں آندی۔ کیویں ماریے؟ مارݨ پونے آئے، خیمے وچوں آوازاں آندیاں ہن، نہ مارو مسلمانو، جیندا کلمہ پڑھدے ہو، اودا نواسہ حسین ہے۔ نہ مارو، کیویں ماریے؟ مارݨ پونے آئے، غیب وچوں آواز آندی ہے، مسلمانو، جانور ذبح کریندے ہو، رڄا کے پاݨی پلیندے ہو، اے حسین ہے۔ آہدن، کیویں ماریے؟ شمر کمینہ آہدا ہے، ہٹو میں آندا پیاں۔ اے کمینہ آیا، انہیں ہتھ وچ تلوار چائی ہے۔ شاہ جی مینوں معاف کرائے، دوسرے ہتھ وچ خنجر چایا ہے، تلوار زمین تے رکھی ہے۔ اس ویلے میرے پیر دا زندگی ظاہری دا آخری سجدہ ہا۔ ظہور میں تڑپ جانا، جیڑھے میرے میر حیدر کالونی توں میرے محسن آیو، میں تہاݙے نمک ٹکڑے کھادن، ٻچے جیون تہاݙے۔ ایویں جو میرے پیر سجدہ کیتا ہے، اے کمینہ ایویں خنجر چایا ہے، اتھے وار کیتا ہے جتھے نانا چم چم کے تھکدا نہ ہا، اتھے وار چلایا ہے۔ ہک ضرب چلیا، اونے 14 ضرباں لائیاں ہن، ہر ضرب تے ہسدا ہے۔ جلے 15ویں ضرب تے دا ہتھ مٹھا ہویا ہے، حسین آہدا ہے، تھک ڳیا ہیں تاں ساہی کڈھ لے، میں حسین ہاں۔ رڄ کے پاݨی پی لے، توں کیوں جلدی کردا ہیں؟ میرا عباس ہووے ہا، میرا اکبر ہووے ہا، پھر جلدی کرے ہا۔ تیرے خنجر چلایاں، ہتھ کیوں کمبیا ہے؟ کر حوصلہ ہݨ گھبرا نہیں، جنہاں روکݨا ہا او سم ڳئے ہن، موجود عباس بھرا نہیں۔ سجاد میݙے تے غش طاری ہے، بیمار تے لڑݨ روا نہیں۔ جیویں مرضی آوی پیا شہید چا کر، ٻاہر آوݨ آوݨ دی ماں نہیں۔ اوئے بندے مال نال، بندے اولاد نال پیار کریندن۔ اے واحد عاشق ہن دادا پوترا، جناب ابراہیم تے میرا پیر حسین۔ اللہ فرمیندا، انما اموالکم و اولادکم فتنۃ۔ بندے مال اولاد سے پیار کرتے ہیں، فتنے میں پڑتے ہیں، تو ان سے بچ جائے۔ واللہ عندہ اجر عظیم، میں اونوں اجر عظیم ݙیساں۔ اے کتنا وݙا اجر ہے۔ تہاݙے وچوں کئی بیٹھے ہوئے ہن جنہاں دے پتر ٹر ڳئے، انہاں نوں نہیں روندے، حسین یاد آوے تاں رو پوندن۔ اے کتنا وݙا اجر ہے۔ کئی بیمار ہن، بیماری بھل ویندن، امام سجاد دی بیماری نہیں روندن، اے اودا اجر ہے۔ حسین تیرے ڳلاں وچ پھولاں دے ہار، تیرے گلے میں پھولوں کے ہار، ہزاروں، ہزاروں، ہزاروں ہزار۔ میرا پیر راضی ہے، میرا پیر بھائی۔